ٿرپارڪر جي ڀورين ڀٽن ونگي موڙ جي ڀلوڙ شاعر غفار درس جي هڪ نثري تحرير منهنجي عشق جي ناڪامي ها مون به ڪنهن سان نينهن جو ناتو نڀائڻ ٿي چاهيو پر پنهنجن ئي منهنجي عشق کي ناڪام بڻائي ڇڏيو. پوء هن عشق جي راهه ۾ هلندي مون ڪافي ساريون تڪليفون ڏٺيون پوء به عشق کان نه مڙيس منهنجي عشق جي شروعات ڪنهن اجنبي ماڻهو سان ٿي هئي. 2006 عيسويء ۾ ڪنهن سان اک اڙي ويئي پوء قرب جو قلم کڻي لکڻ شروع ڪيم. ڪچا ڦڪا گيت لکندو هئس پوء شاعر استاد حيدر وهنداڻيء کان گهڻو ڪجهه سکيا به ورتي. پوء انهيء عشق جي سفر ۾ هلندي نيٺ انهيء ماڻهوء سان ملاقات به ٿي. پوء هن مون کي دعوت ڏيئي پنهنجي گهر گهرايو ته ڪنهن شام ويلا جو اسين به وڃي کيس مهمان ٿياسين. هن اسان جي آجيان لاء کٽن تي ٽڪن واريون رليون ۽ ڀرت ڀريل ويهاڻا به رکيا هئا. پوء انهن رلين ۽ ويهاڻن کي ڏسندي مون هڪ غزل به لکيو هو. نه ٿا مون کي وسرن اهي شام ٽاڻا، وڇايا تو مون لئه کٽون هنڌ ويهاڻا. ڪنواري هٿن سان ڀري جام جاني، پياريو تو مون کي ڪري مور ماڻا، نه ٿا مون کان وسرن اهي شام ٽاڻا. انهي ڏينهن کان پوء دل ٿي ديواني، اسين آهيون تنهنجي نالي ڄڻ وڪاڻا، نه ٿا مون کي وسرن اهي شام ٽاڻا. ڇا درس غفار هئي منهنجي جواني، تڏهن ته سڏياسين عاشق نماڻا، نه ٿا مون کان وسرن اهي شام ٽاڻا، وڇايا تو مون لئه کٽون هنڌ ويهاڻا. انهيء کان پوء مون ڪافي سارا گيت به لکيا، پر انهن گيتن ۾ هڪ گيت هن جي پسند جو به هو، جيڪو هو دل سان ٻڌندو هو. منهنجو يار گلاب جو گل آ، جنهن سان ڦاٿل منهنجي دل آ. پوء اسان جو ملڻ به مشڪل ٿي ويو ۽ اوچتو انهيء جا ڏينهن به چٽا ٿي ويا هئا. هو پنهنجي منزل ماڻڻ لڳو هو ۽ آئون ان عشق ۾ ناڪام ٿي ويس. پوء هو پاڻ مون ڏي جماڻي چنڊاڻي ڪو نياپو ڪنهن ٻار هٿان اماڻيندو هو ۽ ڪنهن ماڻهوء کان پڇندو هو ته هو اڄڪلهه ڪٿي پيو گذاري. پر هو اڄ به منهنجي دل ۾ رهي ٿو ۽ الله ڪري جتي به هجي خوش هجي. پر چوندا آهن ته هار ۽ جيت به زندگيء جو حصو آهي. پر هاڻ هو به ياد گهٽ ٿو ڪري ۽ آئون اڃا به وسارڻ نه ٿو چاهيان. آئون اهو ئي ساڳيو ونگي جي ور جو رهندڙ اڌورو انسان.